Одинаро дар солҳои 1800 дар вилояти Хатлон ҳамчун фалаксаро мешинохтанд. Ин ҳунарманд як муддат дар дарбори амир ба ҳайси фалаксаро кор мекард. Ҳамин тариқ ин мерос ба Қурбони Фалак, баъдан ба Бароти Фалак ва билохира ба Холаҳмади Фалак рафта расид, ки Холаҳмад падари давлатманд Холов буд. Аз падару бобом амакиҳом вақте ки навозандаҳо ва рафиқошон ба хона меомаданд, мо бача майдаб будем. Мактаб ҳам намехонем ҳанӯз. Оно бисёр роҷиби мусиқӣ мутолиаи зиёд мекарданд. Дар бораи мусиқӣ, дар бораи сухан, адабиёти классикӣ, падарам амаким ҳофизӣ карда, думрашон дар болбулои аспу тасалло медоданд аскарбачора, ки соғ сава саломат мегардем, ин он, ин хел, он хел, зиг наше. Талаб мекардан, ки мора бобои Ражамаде, бобои Холаҳмад ба ҳамон ҷара ҳофизӣ карда баранд. Баъд мерем. Холаҳмад солҳои 1940 дар деҳаи Доғистони ноҳияи Шуробод, имрӯза ноҳияи Шамсиддини Шоҳин зиндагӣ мекард. Сатҳи зиндагияш аз дигар сокинон фарқ менамуд ва фарзандонаш тарбияи хуб медиданд. 26 ноябри соли 1950 барои Холаҳмад воқеаи фараҳбахшу гуворо буд, зеро тифлаке ба дунё омад, ки онро давлатманд номгузорӣ карданд. Дар ҳақиқат ин навраси ҳушёру зирак ба номаш сазовор буд ва тавонист хело барвақт сабку садову мероси падарашро соҳиб шавад. Аз хуфтагони хоб бипурсӣ, ки ҳол чист? Казери хоб бирафту, дигар зиу ҷавоб нест. Хазер хоб бирафто, дигар зиу ҷавоб нест. Устод Назарали Холову, бародари Калон, аз устод Давлатманд Холову, бародари Калон аст. Сурудхони аввалин ӯ саркардагӣ ай. Оам гашта бо мактаби ҳамин мо қати қати шид рафт. Лекин ӯ ҳар сурудои ҳар ҳунарманда мехондак. Баъд бо як бародари калони дигамон Муродалӣ мегуфтем, оз дар қайди ҳаёт нест. Ӯ фақат дар боби Фалак суруд мехонд. Ягон чиз дигар намехонд фақат. Ами боби Фалакда ҳунарнамоӣ мекард, чунки ӯ қати ҳунармандои пештараш шиштагӣ буд, гӯш кардагӣ буд. Тақдир сарнавишт Холаҳмадро аз фарзандонаш ҷудо намуд, аммо пас аз марг меросаш, санъаташ, ҳунараш барои фарзандон боқӣ монд. Як маротиб дар деҳа меҳмонҳо омаданд, меҳмонҳои зиёд дар хирмани деҳа меҳмондорӣ карданд онҳоро, хирмани ҳамон деҳаи Доғистон. Модарам палла гирифта буд, нахд мекандем. Як каме ҳамин як 100 метр дуртар аз хирман буд. Баъд ману додаром Саиду Нурулло ҳар семон дар ҳамонҷа дамрав ғаҷак тавлак доштем. Тай палада очам, ки усунтар чиндани мерафт нахд, мо ҳамёра як ҷурме ки мезадем. Мезадем тамом бо дамон ход мешид, бо медромаде нахд мекандем. Падар мона ду мошта буд аз дунё чашм пуштан ша фавтидан ша. Ва баъд ҳофиз овардан барои меҳмонову дабдабаву дағдаға ами хел. Як кас муқавил буд ҳамонҷа, Азимов Лоиқ. Ҳеҷ аз хотирам намеравад. Ду се бор рафтам, аз ҳамо хоҳиш кардам, аз ҳамо муқавил, ки ҳамо ҳофиз ягон рабобша як бор рафтам, мара ма як байд бум. Ма як фалак мезанам, тамам яра бои. Хайзад дуғ. Меомадам бо зих, калам кашол, тайкапа. Раҳматиё чам мегуфт, ки бачам ти зих наша. Тира атат гуфта, ти ҳофизи хуб мешаи. Хонандаву донандаи бисёр хуб мешаи. Падар тира баҳо додагӣ буд. Дар ҳақиқат падарам баҳо дода буд.
در بین هنرمندویم و دیها و همجو همش همش پیش پدرم میمدن آخه با دلم نمیمان با میخیستم میرفتم با میرفتم ات آقای مقابل ما بگو رباب شب تای بود تبا خیلی سی و ست میکرد چی میگم نایفم بروتوش همه خلمه خیلی میجم بید دیگه منم میدونم چی میگم. اکنون به پدر فرزندهای یتیم سر و کلوبهشون رو گم کرده بودند و راهی رسیدن به مقصدهایشون رو جستجو میکردند. همه فرزندان باید تربیه خوب میافتند و شخصان با سواد میگردیدند. ولی یک مدت از این امکانیت محدود شدند. تقاضای وقت و زمان و آرزو و امیدهای به اندازه پروباک شدند و به قله مراد و مقصودها پرواز بلند کردند. یک از دور شادروان جاشان جانت باشند عبدالفتا سمدوف دیرکتر این ترنس هرچشما دید همراهی نوردین محمودویچ او کتب رایکان بود در شروع بودم وقتا بعد گفتن که هم بچه چی میگه؟ میگم اگر بابا بگیرم بای بگم بای بگم بگو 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 باش شنانده محمود یک تا دیگر ربا بوشانا نگرفتم ای قرمه فیروت کم ای تای کپا یا در او غجا کدم را واردن تاولاکا واردن جور کدم بعدم یک فلاکی زده بودیم که شد استاد فتا سرمد بودن که ایجا بشینی پیشون فیروت کدم باری بلو شدیم یا حافظه دیدم که ربا بوشانا خلطوشون دا پر کدن از ربا بوشانا پر کدن دیگر رنگ روشون دیگر نمود شد خب بچه ها گفتیم ما عجب کاری کردیم با ما خواهش کردم که شما چی نکنین من نواز یک دو بای دیگه میگو میرم با میرم نخت کنی میرم پیش اچا میرم بعد که دیگه پنج شش غزل خونیم دیگه بعد فیروت کردن گفتن کی دارن گفتن که پدرشان نو دو ماشین مرد است و مادرشان هست بعد امیده بعد فتا سمد امی خیلی سرشق قپیدو همه خیلی مرا به خاطر نه به خاطر ما شخصی دورنده ایش بوده است بسیار بسیار آدم شناس و بسیار عالم دقیق است همه خیلی قپی بعد گفت اپا اینا تربیت شما دان از گفت ها مادر یورا ما اینترنت میبرم 29 آگوست بود بعد گفت که میدان میدان بعد نوردین محمودوف گفت که خیلی نایید ده مایدش انترناتی شروبود ده بیستن هر هفته میان خوارد میگیرن اگر ماشین افتن من ماشین شان میتونم بیان انترنات سرشما با قواتر های خیلی دولتمند بعد مرا تقسیم کردن انترناتی سرچشما در دلم ای مکتب رفتن روی کردن آوردن غجاک آوردن غجاک ما پیچوندن در دل او اما پشکوم ای خونه آوردن اما دو همه لخکاوی را گشت را کی کردن دا لخکاوی ترش خوی بود قفو دم ترش هم قدیم را بعد یک زی قدیم کمتر او چام دو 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 بعد نگاه کم که گریه کرد همه لحظه بسیو چی بود دا همه لحظه را هیچ دیگه فراموش کردن نتونست بعد راه دور مادرم راه دور این لحظه های حساس زندگی دولتمند را وادار میکرد که به نام و نشان پدر سزاوار باشد و پس از این غربت و اندوه در دیدگان مادر تنها عشق شادی را ببیند و این فرشته زمینی را خوشحال سازد. تحصیل علم کرد و موسیقی از خود نمود و راه پرپیچ و تاب را طی کرد و دولتمند فلک سرا گردید. شروع سالهای هفتادم او را در ختلان و بدخشان سغد و دوشنبه می شناختند و به صدا و هنرش احسن می گفتند.
کودکی توجیک رو دیدم که گشت به پرو ریگ ها از زیر دریا دو تمنا می کشید. بعد آمدیم به دوشنبه، کنکورسی مکتب اینترنت های تاجیکستان بود، جای یکم گرفتیم. آمدیم امین تلویزیون به خاطر ماست، استودیای کلانو اما کامیروی کلان کلان دان یک ادیالی سیا در بلاشون کشدگی قطعی کامیرا خلیق کردیارو رحمتی. بعد امین خلیق کردیارو گفت که تو پسرم گفت آینده داری، بیا گفت تر 45 دقیقه برنامه کنیم. بعد بدم رو غجاکر ربابو 45 دقیقه حافظی کردم، فلکو فلکیات ها و غزل ها و ثبت کردم. او وقت تلویزیون ها سیاه و سفید بود، رنگ ها نبودن. بعد کم کم آدم ها داشتن، ای شروبات خیستیم با کلوبا تلویزیون تماشا کنی آمدیم با خونه تغمه با کوچه یکی میمه برای تلویزیون داشتکو. حتی رفت تلویزیون یک تایگه با نو خری آورد، جوراش مغازینچی همه رادیو تلویزیون بود، کلانش خرید آورد. من شو برامد کردیم خود یه پگاده ها دولت من دولت ماشی همه من چرخ و فلک و همه من رو من شو خونده بودم. اگه سنتی اویلیم و سنتی سنتی هست، از قدیم از بابا همون آمدگی به پدر ما، بعد با امک همون، بعد گذاشته با خودی اویلی که ما تولد شدیم زندگی کردیم با ما گذاشته. و با ایمو با با پیسر همون و نواس همون با گذاشته رفته ایسه. این سنت سنتی خلقی سنتی هست. در جاده این سنت بسیار صدای فلاخانی زیاد است. استاد دولتمند خالق مکتبی که شد در بین همین ما اویله که این مکتبی یک بگیم راه رویشی من بزرگی سنت دیده می شد و ما هم مکتب دوست داشتیم و در این مکتب خوندیم تمام کنیم. خطا نکنم خیلی شاگرد اولینش میشیم، برای که چونکه کودک بودیم ما این قدر بچه سینفی شش هفت بودم، یک اسباب مندلین این قدر میده حق بود، اما را اولین نروتی با ما را همه خرید آورد. بعد حساسا همون سر کردیم، بعد در روی مکتبی ایدر آمدیم، خوندیم، موسیقی ها مختیم، تا حاضر مکتبی استاد خلف رفتیست است. بسیار مکتبی بگیم که هم دشوارای هم دوست دارای. تنگ آمده زیغم دلم در عرضی بر و بر عرضی بر و بر. همین طریق راه جست از ولایت ختلان به شهر دوشنبه و حجت هایش را سپرید به دانشکده دولتی فرهنگ و صنعت تاجیکستان و نام میرزا تورسون‌زاده. این مکان علم و صنعت را سال 1978 با سر بلند خط نمود. سالهای 1968-1973 در شعبه مدنیت شهر کلاب، 1978 تا 2000 به حیث سراینده و مطرب تئاتر موسیقی مسحکه شهر کلاب کار کرده است. از سال 2000 رهبری بدیعی انسامبل فلک کمیته تلویزیون و رادیو نزد حکومت جمهوری تاجیکستان کار کرده و راغبان آن را بیدار کرده است. دینمان مالا و هم آینمان این چنین ماراست منبر از ازل. از سال 2006 اومدم با انسامبل دولتی فلک به کار شروع کردم. رهبری بدیعی انسامبل دولتی فلک دولتمند خلوف بودن، خیلی استاد مهربان، استاد غمخور، استاد خوب، رهبری خوب، استاد کاردان و سخندان و سخنشناس و موسیقی‌دان بودن. فکر میکنم که احتیاج به معرفی ندارن استاد ما. ما را همچون فرزند قبول کردن در انسامبل. 14 سال در تحت رهبری استاد علامه خلف فعالیت داشتم. شخصا من خودم تا
طرز فلکخانی رو یکان گردم نمیفهمیدم تا وقتی که من به انسامبل فلک اومده به حیث آوازخان در اینجا وارد شدم بعد از استاد دولت من خال آموختم که فلکخانی چی بوده است و چی تر فلک میخونده من از استاد مهربان آموختم این فلکخانی رو استاد دولت من خال همه میدونن که چقدر آوازی بزرگ دارد آوازی سخت دارد باز در برابر این چقدر آهنگسازی بزرگ هستند شخصا من خیلی از استاد مینندار هستم که ما از اون کس اینقدر آموختیم فلکخانی را دنبرا نوازی را حتی از استاد دولانا خال آموختیم که ما در نزد اون کس می نشستیم اون می نواختن سرود می خونن طرز فلکخانی را کشش های فلکخانی را آموختیم وقتی که استاد دولانا خال به همون شاگرد ها علاقه راه و درس و موسیقی را می گفتن هم وقت خورسند بود دستگیری این سندکاری اصیل هم وقت دستگیر باشد در تمام جا راست به همون قله های بلندی که در عرش بالایی که استاد من استاد دولتمان خلق من همین قدر پیش زحمت کشیدن و این روز که در بین تمام مردم معرفی هستن و شاگردان این گاز هر روز به پیشان برد میبیاد سراینده ها و نوازنده های اصلی را استاد هم وقت قبول میکنند که وقتی که میگوید که معرفی میکند که من شاگردی استاد دولتمان خلق باید که آوازش چکن برا باشد سرایدنش نقطی خوندنش و نواختن و احترام اساس امروز ما می ندار هستم از استاد دولتمند خلف که هنرمندی اصیلی اصیلی هم تاجکستان هم برون از تاجکستان هستم در محیط خانواده خلف ها سرود و ترانه همیشه تنین می انداخت و اهل اویله از مکتب بزرگ استاد دولتمند خلف می گذاشتند و فلکسرا می گردیدند. نورالله خالف در برابر دیگر برادران استاد توانست پیروهای گذشتگانش را کسب کند و به این صنعت قدیمی ارج گذارد. همین تلاش و زحمت ها بود که او را در چورابینی های فرهنگی فراغتی و فستیوال و اندلب ها دعوت می کردند و هنر و صنعت و استعدادش رشد می کرد. نورالله خالف پیروی به برادرش می نمود و صادقانه و عاشقانه به این میراث ارزگذاری میکرد. همین تلاش ها بود که نورالله خالف را با عنوان هنرپیشه شایسته تاجیکستان قدردانی کردند و این برای هنرش باز هم پرواز شاهین بخشید. برادر دیگریم هنرمند شایسته جمهوری تاجیکستان عنوان دارد از من کلان نظرعلی خلوف او پهلوان است او دانشکده ورزشی هم کردگی او کسبش گوشینگیری بود لیکن با در کسب هم آمد بالاخره کسب پدری غالبیت به دست آورد هنر پدری و هنر بابایی اولادی میکشه میبرد وقتی که در قشلاق اینا اینترنت سرچشمه خوندن از ما جداتر بودن ما در قشلاق خوندیم تخمینا ما سنفی مکتب میانه را تمام کردم در اینستیتوت پیداگوگی کلوب همچنین با معلم فیزیک و ماتماتیک داخل شدم وجوده. بعد این خلف بود اینستیتوت صنعت در آمد اما گوه که یک جایی اینستیتوت خوند ما ایجا خوندم خیلی موسیقی همون یک جا می رفتیم یک جا مش می کردیم بسیار دور نبودیم نزدیک بودیم که مثال یک دیگر من می دیدیم و فقط موسیقی مکتب هم می رفت نغز آموختیم که هم هنرهایی که مثال در اسبابای خلقی هست ما باید ایجا کبتونیم حاضر دیگه مشکلی ندارد که مرا رباب افغانی میته یا که سیتار میته یا که دمره میته یا پردگی میته یا که اکاردیون میته فرق ندارد بابای زرگر میگفتن همون بابای زرگر با اندازه دستی من یک اسباب سازی دمره آماده کرد یادم هست که شام بود آورد در همون جا ماندگی من نمیدونستم که برای ما آورده است
خیوار با ما داد یاد گرفتیم بعدا خی داری بین پدر بود دنبال کورای خچون بودن باز از اماکامون آموزش کردیم اماکی نورلو اماکی نظرالی اماکی سعید اماکی مرادالی اماکی سیفلو اینا همشون حق استادی دارم من از همه اینو یک تیکه آموزش کردم بعدا اومدیم با تا هنوز آموزش داریم دوام دهنده صنعت استاد الادمان خلوف فرزندشون لایقشو خلوف هستن خیلی صدای خوب دارن صدای فلکی دارن لایقجان خلوف که من امروز در تاجیکستان خودمون مشهور شده است با سرودهای استاد دولتمند خال قابل قبول مردم شد با خودش مخلصان زیاد پیدا کرده توانست امروز در این فاصله که لایقجان برآمده است در بین جوانان بسیار استعداد بلند دارد خود میدونستم چون که قدیم شاگرد که بود از ما سرود میگرفتم میخوندم حرکتاش رو میدیدم نواختن میدیدم همه چیز رو میدیدم این آینده خوب دارد یکی خداوند امروز او را روی صحنه برآورد مردم شناخت مردم دوست داشت ما بسیار خرسندیم که ای اویلی ما با یک تا هنرمندی با خوب بدر شد بسیار داریم خوردودو داریم بسیار هنرمند نکه ما باینه نکه لایق جان این استعدادی که لایق ده هسته بسیار استعداد بلنده است چون که همه نقطه هایی که استاد میگیره به حضور رو گرفته میتونه صداش قطعی به حضور گرفته میتونه کل شد از پایداریش بزرگ چشمه شد از بقراریش بزرگ شد سر گوهاره فرزندی مادر از شب زنده داریش بزرگ بچه خردسال میده بودیم در خونه خونه ما در همون دهات درون بدرون میگیم همین خیل یک در مویجه خواب بودیم خونه درون با جای پدر بود هر ساعت شب من میخستم پایانی در این قدر روشنایی میتاف هر ساعت شب من میخستم اتم صدای اسباباش کوکنی یا تمرین کردن من یاد ندارم که راهدور مادر کی ایجاد کرده شاید همون لحظه ها باشد لایق خال گاه گاه از عطر باران میگوید و بعضن از صدای دل ولی همان سرود مادرش در دلها موندگار است من از پدر نپرسیدم که من همین سرود آماده کردیسم جزت هست نیست خوندم برای سرود آوازخونیش تیار شدن تا ثبت ارنج همشون چیزا جوباجا شدن دو ماه همین دو ماه من همین یک چیز در همین جای ما بودم خیر همین خیر ما به صبرونه انتظاری کشیدیم همین چیزا که رفتیم خوندیم در استودیای آن کامران جان خوندیم برآمدیم دو روز آوازی ما خاموش
صدای ما خاموش شد نبرم دیگه آوازی ما همی آوازی ما دو روز دیگه همی صدای ما خاموش شد ما خودم حیران شدیم که برای چی دو روز دو شبانه روز همی آوازی ما گرفت از استودیو از جای سب پایان شدیم تا بیرون برآمدیم یک استادم یک اوف کامام خیلی با خودم دنیا رو گفت چی بایی تری کردی؟ گفتم من آزاد شدم گفتم دیگه نپرسیدمش که ما چه خیل خوندم برآمدیم اومدیم سرود آماده شد هر روز زنگ میزدم که آماده شد روان کردن گوش کردم با خودم چند روز بعد در تلفن اتم پدرم واردش کرد که اعضای حکمان به او گذاری کنم ما تشکر میگم به فرزندم بلایر جان که همین سرود گفتم که ایره بخوان که ما راه دور رفتم از مادرم مادرم من دست در پره روشو ماشین لخکاوی حیکت بر رفتیم و دور ماندیم همه راه دور مادرم پایش از همونجا پیدا شد در اینترنت بعد کم کم بعد از اینترنت اجازش کردم بعد رفتم برای دور چون رو دینا سبور رفتم برای استاد دولتمه خال صاحب 9 فرزند است 4 پسر و 3 دختر هرچند همه به موسیقی ذوق داشته باشند هم اما لایق خال توانست از میان آنها محبوبیت پیدا کند و راغبان خود را در این جاده دریابد هوا کی شرشر میکند دل یادی دل بر میکند نشان کی در بر میکند بگذار بینالم بگذار بینالم سبزم و موقع و انجام اسباب ها و همین چیزی که دیده استادید جای مشق تمرینی لایق هست پدر ما هر جایی که سفر هنری کند با به هر کاری که باشد با خودش از همون جا یک چند اونا اسباب گرفته میاره برای من برای کوک کردن اسباب ها اسبابی نامش قانون بود 74 زی دارد 74 گوشک دارد بعد از دمره با اون شروع کردم بسیار سنگین بود کوک کردن همون ساز همون هم یاد کردیم و با دیگر اسباب ها چطوری که شما دیده گذاشتید کدام اسبابی که در خونه ما هست بندن همه نمون اسباب را از پدر آموزش کردگی است در این فاصله که لایجان برآمده است در بین جوان ها بسیار استعداد بلند دارد خود می دانستم چون که قدیم شاگرد که بود از ما صورت میگرفتم میخوندم یا حرکتاشو میدیدم نواختن میدیدم همه چیزا میدیدم این آینده خوب داره به همین صدا و به همین روز رسیدم به وایه رسیدم فکر میکنم که هیچ گوش نکردم هیچ جای شنوای ما همین صدا سیر نشیده گفتمش که تو چشین لذتی باقی امید گفت بانگه میچشم ما در خونه فلک کلان شدیم به دنیا آمدیم و در اونجا بزرگ شدیم از شروع تا غروب با فلک آمدیم فلک با ما آمد رفت چند مراتبی که از دست هم رفت باز آمد
می رویدیم میادیم میریم خطی فلک خیلی سال باز رفت و آمد داریم. استاد دولتمند خال در خواندن ژانر شعری و موسیقی مردمی فلک دادی هنر را می دهد. مؤلف بیش از 250 سرود است. فقط از اشعار شاعر زنده‌یاد لایق شیرعلی زیاده از 20 سرود از قبیل یاد دل، قصیده مادر، در چارسوی زندگی، دلم می سوزد، دور مشو، سروناز، مادر، ادا نموده است. بیش از 80 مرتبه به ممالک خارج، شرق و غرب، افغانستان، ایران، هندوستان، ترکیه، ایالات متحده آمریکا، بلژیک، اسپانیا، آلمان، گالاندیا، فرانسه، تایلند، ژاپن سفر هنری انجام داده است. با اردن دوستی و شرف سرفراز شده است. سال 1983 با عنوان هنرپیشه شایسته تاجیکستان، سال 1988 با عنوان هنرپیشه خلقی تاجیکستان، سال 2002 با جایزه دولتی به نام رودکی قدردانی گشته است. هنوزم زندگی زیبا، سبک خاصه، جلای هنرش در پهنای روزگارش مجلس و در مکتبش نسل امروز و فردا تربیه میوبند و از این نابیغه راه صنعت فلک زندگی خیشتن شناسی و وطنداری را میآموزند. پیر از جهان کشور ما تازه جوان است، از پیشی داری خانه ما آب روان است، در سرگاهی آب آبیم ما آب نکابیم، شاید کزی دل ها شاید کزی دل پاکی خود صاحبی آبیم، صاحبی آبیم.